اهلا لو وكثافه الكلباش في تحت الكلبه ديالك احنا عطينا هذه البلاصه هذه فين بقينا كان اون اكروزي هنا في الترما كان طالع وكان كتحفر هنا وحنا بقينا كنحفروا. السلام عليكم، انا اخت ريدا فاراس celui qui s'est fait tuer en fait par Aïsaba, voilà comme vous dites. Aïsaba t'a le 78, donc voilà, Turbo Reda Abderkrim, Saïd El Remeli, donc le Toulousain. Bzef, en tout cas, Kinin Bzef, je ne sais pas si Koulhom. Hitouma Aïsaba Kibira, qui dit le trafic de drogue international. Oh, il y a l'enquête, donc on a maintenant accès au dossier parce que s'il y a encore l'enquête, d'abord je ne sais pas beaucoup de choses. D'abord, on est venu ici parce qu'on a vu les gens qui ont vu qu'ils sont venus et la voiture est venue à l'intérieur. Et apparemment, j'ai hôtel ici. Voilà, j'ai vu avec Saïd Ermli, le Toulousain. J'ai vu ici et j'ai dit qu'ils ont vu qu'ils sont venus faire un petit film. الناس اللي ساكنين هنا ماشي ساكنين اللي كيخدموا هنا لي بوتي فوالا على هادشي جينا وبدينا كنقلبوا هنا ابري كنقلبوا كنا كنقلبوا كنقلبوا في الماء ولكن دون الماء سي دور ما نقدوش حنا نعوموا في باسكو سي بروفون في الغيس وداكشي دونك حنا كنقلبوا كنجيو على هادشي كنجيو في الصباح بكري مع الفجر حيت الماء كيكون هابط بحال هكا اون بو مارشي توت اوتور نشوفوا الا شي حاجه خرجات ولا لا دونك فوالا ابري عندنا واحد مول فلوكه كنعيطوا ليه ساكن هنا مسكين هو لي دوبي الديبي كيعاوننا ايتو حيت صافي 45 عام il habite ici en fait donc ça veut dire كيعرف مزيان الواد كيعرف مزيان فوالا tous les jours كنجيو فوالا كنجيو tous les jours كنقلبوا كل نهار كنديروا une partie parce que c'est grand c'est très très grand فوالا كنديروا لي فيلي كنتسناو الصباح ملي كنجيو كنخرجوا لي فيلي باش نشوفوا الى لي فيلي تشد شي حاجه حيت حنا ما عندناش لي مويا عندنا علي فيلي عندنا لي بيل لي غاتو مي ما عندناش زعما ليكيبمون ني با دي بلونجور بروفيسيونيل باش ندخلو في الماء باش نقلبو وهذا الراجل عنده فلوكا دونك دوكو هيك فلوكا سا نو بيرمي دو غاني دو طون كي نو في ترافيرسي دو لوت كوتي من فوالا وكنبقاو نشوفو في الماء وداكشي العائله تاعي اون اي با بيان فوالا والدي امراض واري اوني توس با بيان زعما كنبقاو نفكرو كان ما يمكنش مات شي واحد مات خصنا ندفنوه ودابا قتلوا لي اخويا وما خلاوناش ندفنوه دوك ما تقدش ترتاح حنا ما مرتاحين بعدا ما كنحسوش اون بو با دورمير ها كنسدعيني انا كنشوف خويا داكشي اللي داروا لي ما نقدش اون فيت Voilà, on n'est pas bien. D'abord, c'est absolument, on trouve le corps de mon frère. C'est pour ça qu'il y a une telle beau, en fait. La police. Voilà, la police, Darul Khidmat Aoum, franchement, judiciairement, ils ont arrêté beaucoup de monde. C'est pour ça qu'on n'a pas encore accès aux éléments de l'enquête. Mais même le procureur, Dekshi judiciairement, qui Darul Khidmat Aoum, il n'y a rien à dire. Je suis de home, ou je suis de mazel, ou Dekshi. ولكن نيفو ريشيرش ما كاين والو فوالا جاو عن نهار ابري ميم سي سيتي با لو جور ميم سيتي جو سي با كومبيان طون ابري ولكن سي با سي نورمالمون خص هادوك لي زيكيب بروفيسيونيل خصهم يقلبوا على خويا سي با نورمال شهر و دو سيمين دابا غدا نو ابري دومان جودي واه اليوم ميركودي غدا جودي فندردي سا فير ان موا اي دو سيمين حيت مات جمعة Voilà, il est mort le 9 en fait. Kanjou de Casablanca. Kanjou de Casa. Voilà, tous les soirs. Ma kanch ki arafoum, a smana nad chi sdah fi Skype, voilà. Houma bghaw yhagrou khoya. هو سي نورمال سي با دافع على راسو زعما ايتو هو الاخر حيت كيقولوا زعما توربو سي ان غران كومون دير ريدا عبد الكريم لا الياس توربو حتى هو سميتو ريدا بحال خويا كيقولوا بما هو لو شيف تاع هذيك العصابه كبيره سافو دير لوي لا با اكسبتي كو شي واحد نورمال
بحال بحال انت ولا انا زعما شي واحد عادي يجي ويدافع على راسو هو نو هو خص ما يقول لك سكتي ولا خصك ما ديري والو ولكن حنا ما كنعرفوش فهمتي دونك نيمبورط كي نيمبورط كيل اوم غادي يدافع على راسو فوالا هو هو ابارامون بقى في السم وداكشي ابري شي ناس كيعرفوا التوربو فهمتي جاوا هضروا عليه مع خويا صالحوهم هو قال صافي معليش زعما ما كانش كيعرفني وداكشي تشوف وهو غدار حيت زعما سامح مع ويزون في لابي اي فوالا سي سا فوالا سي سا الوغ ما كاين والو باش تنقب جي با كومبري علاش ان فيت هادشي اللي ما كنفهمش الناس قالوا لي حيت ابري الناس كانوا كيهضروا زعما هو زعما سي ان انديفيدو نورمال زعما عادي هو جا وزعما دافع على راسكم فهمتي وانتم ما درتوا والو الوغ كو هو رضا ماشي زعما ماشي زعما بيزنس مان ولا كيدير شي حاجه حيت هما عندهم حنا الناس اللي كنخدموا وزعما نورمال ما عندناش الحق زعما نهضروا معاهم حيت هما كيسحبوا راسهم ما عرفتش شكون ولكن نساو الله دابا في هذه القضيه سي كوا سي الله فضحهم فوالا على خويا هادشي غير نقول سي تو ابري لو ميساج بغيت با كوم جي دي ان فيت الا كاينين دي بلونجور دي اسوسياسيون دي بيرسون كي بويس فينير نوز ايدي ان فيت pour trouver mon frère pour qu'on puisse l'enterrer en fait voilà c'est ça le message parce qu'on peut pas en fait on se concentre sur l'affaire judiciaire en même temps qu'un tel voilà même que douche en plus je vois des moutres sont de nous mais je n'arrive pas finir je suis voilà moi c'est tout ce que je demande à n'importe quel marocain de venir nous aider parce que c'est pas normal c'est pas normal حنا كناخذو on monte sur le bateau ça se trouve نقدو نطيحو نقدو حنا فهمتي on peut couler on peut je sais pas on prend les pelles on نقدو نطيحو ولا voilà il nous arrive quelque chose فهمتي شكرا على المشاهده اذا اعجبك الفيديو اضغط على زر الاعجاب لا تنسى الاشتراك في القناه وتفعيل الجرس وتابعنا على مواقع التواصل الاجتماعي مرحبا بكم.